Allahu Ekber, Allahu Ekber. Allahu Ekber, Allahu Ekber. Eşhedü en la ilahe illallah. La ilahe illallah. Dest المضيبان دام أمهل أمهل متكتي نجاق الجمعة. والله أمهل. مالا بانطان عنا مالم يشافك هن مالا خلاص كلام بين كادي جبليز. عملية بخيلكم نجاق وفتقة كنا. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. بخير ونشكر. أما مزقات المجا حط معاكم مش نايم. نو أمتن على المجا. ميزات جمعة خير ترى. فرق نينا المج ميجا. يا جماعتنا خير ترى. جماعة روح أنا مصطفى كم بينج وقتها كم مزقفتي. أو هادي سشورد. أخوي هاي مزقفتي. أوه هفق خسيدة أمشي فرسن كوكوجال مش فرترا. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. راي بلاد مو ميجا ترب كي خير ترى أنا جماعتي خير ترى. عفرم شورا هون حميد سر تشتغل باش تشتغلن لبلي لميجا كنت معد وري كلن شياب تاني خير ترى. في خبري عليه الصلاة والسلام حديث كفا مبارك المجيد الصلاة الجماعة أفضل من صلاة فسي 27 درجة. الميجا كنت معد وري كلن شياب تاني وري كلن استحب درجة خيرات ترى. شقة فوق قبلك تعمل مشكلتي خيرك كان ملاص تبي وهكذا هو سيب تبي. ما شنو مثلا؟ أزرع من هاتشتكي ناش بكم. مثلا أب طب طب كيفا. لبني أب سلحة. يك بيبتو وعش قوي ورا بهتر. أنا بيبتو وعش قوي. هذا يلا مهلا المتكفل. سمع الله لمن حمده. الله.